نه گؤرور اهل جفا منده وفادان غیری؟ نه بولور شمع یاخان کیمسه ضیادان غیری؟ ای اولان ساکن مسجد، نه بولوبسان دئگیله؟ بوریاسیندا اونون بوی ریادان غیری. گل، گل خراباتا، نظر ساقی‌یه قیل کیم یوخدور رخ صاف و می صافیندا صفادان غیری. سربه‌سر وادی محنتدیر و غم ملک وجود، بیر فراغت یئری یوخ شهر فنادان غیری. جمله‌ی خلق منه یار اوچون اغیار اولدو، قالمادی کیمسه منه یار خدادان غیری. عزم کویوندا کؤنول یارلیق ایستر بیزدن. الیمیزدن نه گلیر؟ الیمیزدن نه گلیر خیر دعادان غیری؟ فخرمیش فقر فضولی، شرف اهل وجود. اؤزونه ائیله‌مه همدم فقرادان غیری. سس: ماهرخ افرا.